اسد پہلوان کور سلطان دا اے اویس پہلوان ضلع لیا اے بچے پچھتے نہیں مجھو میں ذرا پچھتے تھی باؤ میں اتفاق نہیں کرو یہاں حاجی عمر عمر دراز ہاس سعودی عرب تون اسونے کو فیل کمال یہ کمال مہربانی انہیں الاؤ سر دے 500 روپے انعام پوچھائے اللہ انہیں دی زندگی رکھے اللہ خوشیاں دے استاد شان گرما الاؤ سر دے 1000 روپے پوچھائے کمال مہربانی اللہ زندگی رکھے شاباش شاباش میرے ببر شیر مقام میرے بچیے مقام میرے شیر تاریاں زوردار تاریاں زوردار آرے پہلوان لے آئے کھڑے دی سلامی دے ماشاءاللہ احمد آرے اللہ احمد آرے اللہ دعوڑا خاص تاوانے سونے کو ویلکم آدھے ہیں ہاتھ کھڑے کرو سارے اے حسنین پہلوان نلو پٹھا میراج پہلوان نلو کور سلطان اے گفار پہلوان حجانہ ضلع ڈیرا غازی خان پٹھا ملک رمضان پہلوان روست میں ڈیرا ڈویزن اسا ویلکم آدھے میاں عقیل قریشی ضلع مظفرگڑھ تو نسان اسا انہیں کوئی ویلکم آدھے کمال مہربانی اللہ انہیں دی زندگی رکھے اللہ خوشی دے وے شابہ گفار شاباش جی اسا جی اچھا چلو ٹھیک شاباش شیر بچے شاباش غفار الگ حسنین الگ ماشاءاللہ اصحاب ویلکم آدھے استاد خالد صدیقی محمد آصف کھوکھر اصحاب انہوں کو ویلکم آدھے سارے جنگل میں تشریف گھننے اللہ انہیں دی زندگی رکھے اللہ خوشیاں دے لے شاباشیاں دے بچے مکاؤ مکاؤ حاجی عمر دراز ہاس سعودی عرب تو اسونے کو فیل کما دے کمال مہربانی شاباش